شاہ بز مقابت اللہ گنبد مین حکم اللہ بواند یاسین شجدہ دعایا خبران ایرب پر مسلایا دے سجوے پر تخت رباہا و کربلا جدہ مکن رعایا بعض کن توبہ و امن آیا و گچگی استنا گزر پرتاب قطری دار بصرہ و بغداد پیر پیران مجدہ ایردار نشتہ متکتا امت تاجدار کل پیرانی گوہر و سردار کل پیرانی گوہر و سردار ایر بیارے پہ موزغان سیوہات سیر مبابان تشادہ و بیگار ہر چہار یارانی گندک و دیدار سور و سرحدان دا شتاب بردار مشکد لنگ و بحرندن کی سوار کابلی حاجیاں مدے آزار رہسران آفشانی بکرم بسیار کیر و بیر و دنجاش کو جگین چہبار تستگین ساو قوتان بودار بن سمیر اللہ بیدما مناب درنز گلابان بانزوران پہدار شرندن بوشیرہ شمع کردار بندن حباس گوزید اللار تکتی ہیران تاموی سیستان زرتگان جنبر موسومی کوشان کوکران شیرادہ کنت کرشان دمشا تہران و کم و کاشان دیوتی بخشان پر ہم و شخصان دم سپاہان ملک ایرکشان املسا آزمانا کنت پوشان نوبت و نرما شیر کنت نودان اش خداوندت گونبند فرمان زیادہ این گوارشتان کنت کرمان دزدگ دم بومپور پات کنت دزان باہو د سربازا ببے شنزان پرشمہ دیمن کیچن و مکران ماننی عادل ناندین بانیان دن پسوالیگان توپک و نریان ساحت من کوٹی کنت دیوان ساحت من کوٹی کنت دیوان ملکتا پدشت و کلاہ سیمان دا سلامت دی ہر کسی ایمان سانوڑی استنان گودرم جناب مکوسر و سندان جلگوی کولوایا کنت گرندان فرکن میر تاسپین بندان مندوا اکرام کن ولینا کڈائے بیلوا موادینا حاکم ملکہ ہمت دارینا آپی کن بستان بی شمارینا رسکت کن جامع بی میارینا سرنشت پنگورا گیابینا جنبران انبو تہارینا گاجہان گندے مزارینا کچھ گئے دلکش کن کرارینا میر مہم کانا جور جوابینا اش خداوندہ امرت فرماتا جال گدل سرحد کن حیالاتا ماشکیل دن نوشکیل پج مگی ذاتا باز بکن نیکی و کشاراتا دے پہارانا پرتگند گواتا پر کی روکان دور شہماتا زیادہ ہی قوت حالکا داتا دے سلامی پر روی آزاتا آمزن زہمی پر کراماتا شنچتی دیما دور سوگاتا بلد ہیران بستگین چالان دن خراسانا بوشتد نیم بالا مشک دن گریشک دارد دن نالا پر نصیر کان قبر اقبالا دن پسوادیگان صبرہو مالا تحتگان حاز گوسپ دیوالا ہچ کسی معلوم نہیں شمع حالا باکتہین لفظایا شرف سنگار چین مانچین دیولو خیرات دن حریش بلگ بہات بلگار شربتی نوگاپاں بریش تھار تھار جمجنت پرز کوکران کھتار مندہاں دیرینا بید بیدار جانب شاہیاں کنت گلزار خلقو پتاراج بے گشادیا کابل و کشمیر دن کی دلیا پیشاور و مورتان دن کی کچھیا ننگر دن سندہ دن کراچیا کچھ مدیاں دارد مچھیا رحمتان ریچے پر ہموچیا جنبے بے نودان و یکنت پتھا شادے و دوستی و محبتا ہر چہار دیمان کن حقایتا لال شہباند ناستگین تک تھا دیگر روچ میڑ و وقتا زیر گلابان شکلین شتا گنبد روبند بے بنچترا تنزی یاکوت و امبر و اترا پیش درگاہ بوشت پہ گفتار گور رس بیمارا حقیقت تھا زگر ہر راتا کشپ زبتا لا الہ الا اللہ کن لبتا کہ وجدلا روزنائی بداد مبتا شاعر بیائے براتا کہ آہر دہرن ان نرہرم دنیا یا وفادارن خودگرش دائیں ملکہ سردارن ای بدگر شر دروگ و بیکارن
وہ دوستوں گنڈایا ہر کا شیدارن سوچ ہما بیہا کی بودا کمزورن ہر ہما شررن کی سوچ ہما بیہا کی بودا کمزورن ہرگاں شررن آوار نیزگارن مارا چا حد نسلہ بیزارن ہر ہما شررن کی ذری بسیارن و مجلس دیوانا سپہدارن سنت مکین جند آبدارن و مشتگی انتر بوی آتارن مشتگی انتر بوی آتارن داتگی نان لوگا نامدارن یہ احمدی کورمیر مشہوری گارن میر علی اکبر میں دشتہ سردارن پس پیرینا آ میار دارن دشت پولنگا سکشری دارن یہ احمد چلیتین سیح پسا گارن اکودا پر رندانی سرا زہرن احمد گاری وجہ دشتہ نقصانن مر رند کودائی ہر دو بدنامن احمد من قبرہ وش شادانن بس کنو مولدہ قوم پشومانن بیسرین دعوی اثر گرانن شر بچار بچی تی دولتی گارنن گارن احمد تی راج سردارن بچی پا جنگا زہم و تلوارن تو شر زانے کی کہتی دیں کھارن شولی کا جامعی کارنے وجہ کشک کشتا ترا آزمت دیکھ جاگا شوہاد کنے تو شر زانے کی کہتی دیں کھارن مشولی کا جام تی پاد شلوارن ہر چیچ جام اجرندہ شکدارن آسن لٹ داغا حقدارن مرچگی مردوں کا پاشی بارن غیرتا کمزور جرند ہوشارن 4-5 سالن احمدہ گارن مرتگی زار بچی گم خوارن پرمنی حیالا یہ جام شمع بابن گفت پیرینا چو مثل اصحابن مرچگی لندر کھل دگر دابن سیر و آباد لوگا کھلابن غیرتا کمزور گمبراتا ناراض دیگرا سیادن غیرت لجا لوگی بربادن بزگر دل سیاہ واجہ خیر واہن بزگر سے ترسا ای مرد امراہن سینہ ہی میں ککونی سکپراہن بیاہ براتا ای وقت دیم سیاہن ہما پیشگین غیرت میں ملکہ بیگواہن زرزی موچین جرندی گمراہن دوستی کمین دشت روسیاہن ای احمدی کولمیر مرچان گنڈاہن گو کودکین چوکان دائم امراہن جنگی گو دوستین و کود موساہن گو مراشاہ دائم یجاہن غیرت اللہ جا لوگی برجاہن گو براتا مردہماہن گو براتا امراہن آنہیں مردی سے براتا گستاہن چھمی جہلن تو دیمی سکسیاہن مرچگی نام پا جنگو داواہن دشت دمندہ محلو گنڈاہن احمدی کورمی وجہ مبتا بیگواہن شولی کا دو زانی مراگاہن او یہ جمعہ کا دل چا شولی کا شوشتا منی سرا گرانی اگدے یہ زورتا تو دیکھی بہتا ہم یہ منا بستا تو شرزانے تی پیت کیا کشتا ہرچی آئی حود مترگا دیتا آئی یا دنیا با اثر بیتا ہر کسا نارچی مبدہا وارتا جو گوڑا کی بیچارک صحیح بیتا چا شولی کا دستی گوٹگان داشتا تاگیش منی لنچانی بنا داتا شاید یہ ادا چون بھی وجہ یہ احمدی کولمی رہی گئے اس کو تیتے والی محمد تو ہر چپراک میں کنا تو یہ حبر حرابت ما علی اخبر دیکھ پائے میں نقشہ ملی علی اخبر دن کے سوہیہ در کبتے کشی مخی رنداش ہوتا احمدی کولمی رندہ میر رومبتا ہمیں یہاں پر تیارہ پرائشات کرنا ہے دن کے ہر گائی دن نا در کبتے احمدی کولمی رہاں وارنگا کتو آتے جہاں دن مورتی برائی حق کا دیا پر من کشان تو حضان ہے شہر دل شیعہ بگر ہمایانی گوشدہ بچکانی کے شہر دی گوشدہ بیائے زہگاں بلبلینا من شما بدنام کتک جاچتا لنگو مکتا شور و شارش باز کتک تو پاد کتک کودا من دشتا مر شما گمسار کتک چکی چی سردار و نوابا ای رئی شما ظاہر کتک شما مندہ پر رینتا میں گلیر رین ہر کسا شادہ کتک قومی کی یازی گنو کے قول ندرش باز کتک کشتگش ہوشتر گمیشا کائی گرش حیرات کتک بہترین کی یازی عبادان پچامدش حزمت کتک پینگ شہجو تچانے بزگران آجرو کتک ایٹھک گتلار دروگ بندان ہیروین ماں بند کتک ذر و پیسو بحر و تہران حق گریب گم کتک بزگران داری مکینے
راہ راستے گار کتاک تو تربتا دہلان توار کوت ما ادا صحبت کتاک گوستگان پیش زمانک شما زر دے حق پر کتاک مندر رندانا حلینا خان مافی گم کتاک ای رئیس خودا دروگ بندان مول تمام معاشر کتاک مند حد زامرانا لانک لانک بندی کتاک برات براتا نارضائیں نہیں کسی آسوب کتاک ٹھگ دلاریں پرانا ٹھگ نادان نظام کا راوتا بدنام کتاک کشت شلوار پتانی ملک نامش نو کتاک ملک نامش نو کتاک او کورو کتاری عذاباں دس گر ربا میں کتاک بزگران گوشاں بدارت مہربان ماکم کتاک آرت روگیں بے بہایا نئے زمانہ مجھ کتاک آرت روگیں وجہ بے بہایا نئے زمانہ مجھ کتاک چرسو تریا کو شرابا ماوتی رہ پاک کتاک نئے زمانہ شور و شاریں ٹھیک تو ٹھاتے باس کتاک پیت گو چوکا سوال و جوابیں من پیتاو کجا ٹریننگ کتاک ماد گو چوکا پاش نکب تاک از تو پیریاتش کتاک کورو لنگان ساز سوزیں پیر زانا ناچ کتاک ٹھگ دلاریں پھراڑاں تو بہو بارگش کتاک تی پیشگیں پنج لک ہم نگیش ہفتات کتاک جب بدید مارا پا مبتا ما پر شما صحبت کتاک ای ملا آدم حق لوٹی سندیا وعدہ کتاک حاجی جلال ہاں ذر نیلیت تو چیا شادہ کتاک ای میر غلام قادر بلاہی جنگی گو براتاں کتاک گوتکگی سرکاری پیتی قومی دو ناراض کتاک من دست بنداں گو خدایا بشیر جان شگرین ترے پیدا کتاک تمری براتی قدر نزان ہے تو ای حبر شاہا کتاک وعدہ لفظ ترانیت تو منا بدنام کتاک گز کندی درت پاکن کومت ترے ناراض کتاک لک کھایا بیتوارا چمچہا مقصد کتاک پرس جالا درو شمائے نہیں شما کاری کتاک دروگ بندک سگ گناہیں نہیں کسی یا سوک کتاک ننگو ناموز بزگرانی واجہا روزی کتاک دیوی مردم دو جنینان پشتی گئی مردین کتاک وشدلیں واجہ ملوگا مری پتگران شرناچ کتاک پدولا کلدار واسطہ چاپ چوگانش کتاک پدولا کلدار واسطہ چاپ چوگانش کتاک پیغمبر آخر زمانہ ای حبر ایوی کتاک ذالکا وانتا ملوگا پشوہر حزمت کتاک عاشقیں ہنسگ مدیزا چمچان سوبی کتاک تی وزیری کھٹ کھٹے گے نہیں کسی یا سوک کتاک اور ما کتا عرض غریبی نہیں شما دل گوش کتاک تی بستگی اسپیتا تیاران نہیں دوائش ماں کتاک مالک تعلیم واسطہ ہر کسا پگری کتاک میر مظفر ہام کی اچھا میری نامدار کتاک سربراہ گاتن توامی مجلسی دیرے کتاک تورتا چیزی نمن تاک دیمی گو ہوتا کتاک لڈتا ہوتا چھ دشتا دیپ حیرانا شتاک کوچوا سانڈا حیال کوت کوچوا سانڈا حیال کوت مندل پگری کتاک کوچوا سانڈا حیال کو مندل پگری کتاک ان نرہرا دنیا تباہ کوت تربتی بدنام کتاک گفت ولی محمد گوک کی میں یہ حبر تقرار کتاک بیرم دے پلی گنو کے خوشترے جماز کتاک برتگیش اودا مہیرا گوہر کسے معروف کتاک ترپیسرا کسا نزان تاک توتا ظاہر کتاک شار انگاد آپ تو نمن نے بڑے منتگے یکدو گاڑ مان کنا پیش راجانی واسطہ جب پیش راجیاں بیل جب تی واجہ واسطہ تو شر بچار اگر وقتی کتی واجہ اما ہوتا ہر جائے ابرا تو گار کنے جہندم بکر مانا گوڑا گم چمکہ تش کے دات صحیح کی جانے گا تش ورگی دات گون اوٹی لوگا کار بس حرابا تو جوست کنا تو ان دیم آنے تو دیم آوزار گیا بتایا صحیح کی گوادری جانے تش کے بدات کو بیم مہدیما آیا واسطہ ہو بت گئے پلیٹی ہم سوستا
بل ما خبر کے تو گو ما جنگ کرے گو. بسم اللہ الرحمن الرحیم. یا خدا وند حال نورانی کو کور ہما پیشی کے بلوچانی کو شے مریدین روحانی دادانی اس پر زحمت تو پر المانی دائما ترس بیمہ مردانی گوہر و سمی نامد راجانی بامڑی سرتاج جنینانی چاکر شیعہ کو گوہرام نامانی مکلہو اولاد ہمانی وشتن پیش دور بلوچانی بیبلتی جنگ بادشاہانی زیادہ پر مہرنگیں جنکانی سنٹویں کوش پاس سواسانی ردیق پیرین و غریبانی ردیق پیرین و غریبانی حیشنی سردار و امیرانی دوز دروگ بند پر دلیرانی تگ دلار چوڑ بروتانی میری واجہ بردستان رگا مانیس دروگ میں سالوں کی بچکانی دارگین رشہ گدراج میدانی چشمہ دین اسلامی وانا قرآن ہے کو دور حدیثانی نندگ لوگ ہے کو بندگ دروگانی تابعین بندی کو دین جنینانی تیزیں مگراز آجنگ مردانی پن مزواق سرمک چمانی دائمہ حق گارن گریبانی پادل کبیر سو فسوز و ارمانی مند دکیتا چستے توپانی تنگ تابان تغلیب ماتانی ہر صبح دعوائیں کماشانی پیر مرد یدے میں پنادانی واد ہمرا شریعت امیرانی ڈبگو ماں پوشک جنینانی انتر وشی بو زبادانی ذالکا گوشتا پیر بر چور نہیں ماں بنا حقا کو ہیچ کسا گون نہیں حق دروازہ ہر گرا بندیں میں ارادہ کو جلگوی مندیں تس پودو تی حقیں پرزندیں ماں چما پیرین گما جندیں ہر کسی نیت گما کرشی جندیں چاکی اوٹ سنسلہ حسات یہ پیت گمنی ماتا کینا گو کستات بندڑو بازارا زبردستات ہنچو چنیشن لیڑوا مستات تزنے ترا علم زانگی ہستات تو پمنی چما سگ نزاد کار ہے وہ تو منی مات بیرگی یار ہے گوشتا کماشا کہ اے منی ابا اتی بیگر روتا میں کشتگن کھائی گار تو پمنی مالا بیت گئے دولدار وہ تو منا ہنچوش کو سے نرہر آرو چیتی مات بوڑا بوٹگا رشکا خاصا نگیرت من نکا کتا پشار مولا آرو چیتی مات مہرتان دازر ما نکا بیتی پا عالم مولا تی مات منا دوست چو حاسمی پولا ماو تی ماتا باکتا ارواح بچی تی سہارا مبا پرواح تو منا سل کو گہتگی روزوا مزانا تی امراہ نبی ہت کس میں گوتی دستا ہے نبی بیواز تو یہ پیت گوتی بچی کا کتا ناراض سوتی مانے سے غیر تاوانا یہ منشی پگوتی بچی کا پریشانات ماتی ملوگا وارو حیرانات نام پدائے گا علم مردانات اثار گرا جلسا جروسانات یہ حبر مارا قوما نقصانات سنگتاں واو سوز ارمانات مارا بیزار حرد بیمانات موت گریبانی کو سبزیں تیگانات ہنچوشیں جنگا مزروی مانات مرچگیں معلوم مثل شیطانا مات گوتی چوکا نیم ایمانات دینا کمزور فنام مسلمانات میں پیشگیں وعدہ کو امیرانات سوق امیرانی کو گریبانات برنج گوش وشیم شرین ہیرانا پستا بادم دیم دیوانا ای واجہ دل گوش کو وطیگانات بدپا مسکین و گریبانات ہر وقت کی واجہ کامیاب بیت دیم پہ مسکینہ تہار بیت ایدگی روچہ حال وال بیت لندران جاک واو زار بیت زر گنٹایاں باہر تہر بیت و بسگرہ کیری میں کھوار بیت نامی فمات پر را توار بیت گوجن و چوکان سالی زہر بیت دا پنچمی سالہ انتظار بیت ہما بسگر چما گپا بھی حیال بیت ظالگوں بندی کا پدا تیار بیت بس کرو مولدہ نوک بہار بیت یہ واجہ وہ تھی چار بابا سوار بیت من شہر و بازاران تہر پتہر بیت گما پیشگی ہونا بیلو یار بی او چون ہے کہ میں یقینی مگا قدن کو تاک منا ہچی نہیں والا خبر کہ مشید مولدہ حراب کشی بڑے منی خبر دور راستے نا آج والی محمد حقیقت بزان او یہ خبر دو حقیقت انت شہر بلشیہ بغیر ہماہیہ کہ تیسرا یہ ہر مرتبہ کاری کو دزدی و دنیا محشہور رندہ پیشی جاجی پاس کرنا نا اس سے سیگریٹی آدھی شبیائے منی بیلو امدلین یاران میں کماج نشتا منی کوہو گا بیائے منی بیلو امدلین یاران و من پزمان واشی کے سوی کاران میں کماج نشتا منی کوہو گا داران داتگین نان و جلندش نام داران پرشتگین مات پیشگین دوران
مسر دهور مدی سرین کوران ماترا براتن گلوی دارین آوتن پاک مرد شلوارین پیشداج باغانی مراد بحرین بیمنی ملک رامگین چاہی ترا توجیل کنان راہی یا خدا وند صاحب ستار غریبا سجدہ وائے کن سرکار کاری فوجانو دور دا ہر گوار منڈی ٹوپانو توارکن صدبار املہاں پادت کر منی سردار بستگی لانکا جوہر آبدار ظالب الموتن کلہو یکبار حامد میات و خدایا چار کم میں دوست زیادہ مردار تو مارا گنے سرکارا مکھن گمسار حامدہ گوشتا اے منی مادر تو مکھن پریا اشتد زیادہ حامدہ گوشتا اے منی مادر تو مکھن پریا اشتد زیادہ یا خدا وندو حالک جبار مچتا مند بیفتین گدار زرتگی زر و کشت شلوار اتولو و بنک گارش کن ہفتار اتکزن دیوانا تماشا چار روزلا گوشتا گون وطی براسا ہنجان شیر ترا میچین تن وطی ماسا تو بکن فریاد گون خدا وندا تو چی برا وینام کن گلیم مندا یا خدا وندو صاحب ستارین برچ توبی و جنت زیبدارین چحالکا ہام آمد امیدوارین رب روزی پہ ہر کسا بہرین پلوک میں یہ نانا مرچی ماں گرفتارین ہر چیز میں دعوایا شریدارین رب درگاہ سا گناہ کارین ڈی سی میں سیاہیں لاگیا سوارین نازوں پر میدانا گردارین میجرا گوشتا منی کلم ہارین گوشتا نیزوانا ای حبر ایبین روح کا شوق میں عالم الغیبین گوشت پری لالا ڈی سی قرآن آچار منی کور میں ایدگر ارزال تو پر میں تغلیفہ بکم بزد چو جواب داتا او کی حنزیرہ تو منی راہ و رحسنان دیرہ جاجت شیرہ چگوتی جاہا زندگی نیرہ این ملک گمراہا نازم و دیسی تچکن یجاہا میجرہ تیرمانن جگرگاہا وشتا می آیا اے منی بابا تو کتا دعوائی دگ دابا پر تی دعوایا یہ بازار پریشانین دست دھرتی تی رب فرمانین میر مرام محمد شانی درد درمانین یارندہ دیکن ہر دو چشمانین تواری پر سلطان سلام جانین کب گر رفتارا ماتی قربانین جنگ سرکش واجہ میں عظیم شانین بازار مسکین حاجی گوہرامین گاہی سوارین و گاہی پادانین بہرنا میر اشرف پریشانین تگر گو چار موٹی جنینانین زیادہ پر ماتا و گوہارانین چیزیں کھیدین و چیزیں خبرانین محراب چه ترسای دیرین کوهانن ترسی چه وطی ودراتین زلیدانن داد کریم هان چه شاه سلطانن برکت الله نگنشانن ام محمدی دیدارا مسلمانن بس کنو مولدا پیش رحمانا یا الهیم برکت قرآنا و دیر بدار اجمع شر شیطانا شار ای ادا چوبی نینگوش دا ای شهر وجدراجتا وجا و اینا و ای شهر وجدراجتا لال بخش نامی نیا دا شاہ سرا وچی سکینی جلیل کاران رب قدرت و درباران و حسن سے دگر گلزاران وجد آئینین بمباران برم من کویتا بادی نداشت دیر نعمتان کم کم کنان ایر بندن آبادی کتن درسیر ای بگیر وچا از من بسرو وزمین نک بہتا کتن کلسو یارند مہرا ماردا پسو بکوا اتک جیسے اشارا تو گر سلو کام بسری شہرا متران چارا اللہ دادارا اتگام بنگا گنان گندان دینارا حاتم گندان کھیت بودارا گر زمین وسط کی کتی مارا اللہ داد نابود ہدنیت کارا من پورو میں سیفی بسرا و نشتان من وزی بیل گند تو وشتان بیاید من بیلو انتفاقینان گمبستگین احتیارو ترفوقینان اتگام من بسری شہرا سرمنی سالوں کے مدادارات مجلد وتی بالات بدین کارا مزدنستانا بسرا و سرگوہرات بسری کرکا مارا بیزارات مرمرا اومان وطن تارین ما قرآن باغان مراد بحرین دتو منی ملک رامگین چاہی من ترا توجیل لیکن اور راہی تم ہمرو امراہاں بدے دراہی سور وخشان تو گوازین بیگاہی وجدل و شاتکان و مراگاہی تو کویت گوازین تا سہار گاہی بحرین و بوشیران شتاب بگزار نہیں کہ حد جاو حد منارا کار نہیں دیگی ترا پانز ایردات سوچار منظرہ ساگا سادتا کردار شاک ترا حد فہم نکان آزار سما پا باطل سرا پردار گوادری ماڑیاں دروچا دار محمد عبداللہ گنج دنیا دار محمدی موکی عالم تاجدار
دوی سیٹن گوادر سردار وزم دکانا حد سیٹان چار تی سر پاتان ترش بخشات تو نہادی گا پہ نگاہ چار ناگہتی ملکی مردمان بیدکار بیت غلام شاہگون لیڑوا سرکار لیڑوا جونگینا بکھن بیگار پر تی دوستیا ترکن سوار تو برو رند میزلی گاندار سبزن تبول زیدنی گلدار کچھ کو زیدہ مصر دشتا چار توشپ جل لحب جن صحبہ توتی آب دانا چدا آب کان بانزرام گاما روا تاب کان منگرو کور رس اسراب کان اشدو چادم شیشلا گرین زیارت دیم پیشالت دیم زیارت درین توکل شاہ کندگا گوازین مردکا الحان دلا سازین پور شولی گا چھو نہیں سب کن زیارت دیم واجہن درین تیسے پہ جاگا چلیاں شرین کھنڈک دیم دورمین زرین توکل شاہ کھنڈگا گوازین مرتکا الحان دلا سازین پور شولی گا سیاد منا بازین ماننی مرزاہاں شرب رازین منی سلاما سرکن شخرہانا تو گندو کن سر تیپی مرادہانا من کپور حجکاری دلید محل کن تو نگور دیما یا بری سیل کن زج منا دوست بندگارانی شہ کچیل کر پاسو کشارانی جاگہیں چھوڑ پاگیں مزارانی تپکو دنبالو کتارانی بستگن جونگیں لیڑو بارانی دہکا گو پیشکارک سگارانی دل نہیں ذرین بگ مزن کنجین حالکا داتا امبرا گنجین کتگو تیجا میو ترنجین داد کریم خان تو شاہ سلطانا برکت بگانے گا اشرار مزن نامے گا کبتا پنجگا ہانے گا مثل جنترا دانے گا حقا گفتگر نانے گا آج اجدر جلالا تکبیر سالوں بیتگا ہان امیر نزدیکیں حبر بیتن دیر سبتا اجدو دیما جانگیر کھانے محترام وارتن تیر ہر دنیا مقام مچ سیر محمد ارکفی پاسگاہا مچمدست کران دادشاہا ہان چکبتگی جاگاہا بزن پولاتیں دل آگاہا منیلان ترگا پدراہا چنگو دوسرے چانگو نوخ عرش نائبان گپتن روخ اشراران جہاں دل سہکوت سارد سال وطے پترکوت گلزاری زمین نسحکوت ہانا معاملو کو تحکوت راجی نبند رنگا نگنارم بلوچ دل تنگا پہان ناگمان جنگا ام سر بھی کھرے گون امبا ورود خروج گون گنگا شاہ واحدہ رنگا ارپان گوش کنے جنگے گان پر درد دلو زنگے گان مازو ہاترا ننگے گان باریں چون خدل سردارا کمپاریں مزن کردارا سودا مشکلم بیوارا شاد کدا کمو کے اکسوتا بلے پاروا مخان شاد رازا رند کشتگن نارازا دہر آہرا کبتند کار عادت کر نولی اشرار جبتج عالم دستاوار بادت من جہانا نامدار شج مردان نتوان ہنچین کار آسانی نکو گرانے بار انگت اج محلان لاشا سرداری محیط سانجی سوار آنا پک کتند گرانی